السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن، کیا تھیندا پئے۔ موسم دھپ نکتی کھڑی ہے، سیالا آیا ودے۔ خبراں اوہے ہن، احتجاج دا اعلان کیتا ہوئے، بلکہ احتجاجی مظاہرین لاہور توں ٹرے ہوئے ہن، کلہوکے مسجد رحمت للعالمین توں، تے انہاں دا جیڑھا احتجاجی قافلہ ہا، او کل سارا ݙینہہ سڑکیں تے رہ ڳئے لاہور دی، تے پنجاب پولیس نال اکھ مچولی چلدی رہ ڳئی ہے۔ کارکنان نے، مظاہرین نے پولیس اہلکاراں دے اُتے پتھراؤ کیتے تے پولیس اہلکاراں دی طرفوں وی، ظاہر ہے پولیس نے رستے روکے ہوئے ہن، رستے کھلواوݨ دے چکر دے وچ کارکنان تے پولیس دا آپس دے وچ مقابلہ تھئے، مڈبھیڑ تھئی ہے۔ تے ایں اثنا دے وچ لاٹھی چارج وی کرݨا پئے ڳئے تے نال جیڑھا ہے واٹر کینن دا استعمال وی پنجاب پولیس دی طرفوں تھئے۔ تے کجھ پولیس اہلکار زخمی وی تھئن، مقدمات وی تھئن۔ سلسلہ چلدا رہ ڳئے، کئی جہیں دے اُتے لاٹھی چارج، آنسو گیس استعمال تھئے، آزادی چوک، یہ وہ۔ تے رات جیڑھا ہے شاہدرہ دے وچ رکیا قافلہ۔ اڄ سویر نال شاہدرہ دے وچ وی پولیس نال مظاہرین دا جیڑھا ہے آمنا سامنا تھئے۔ پولیس نے اڄ وی آنسو گیس دی شیلنگ کیتی ہے، واٹر کینن دا استعمال وی تھئے۔ ایں دوران خبر اے وی آئی ہے، الزام اے وی آئے، ہک ویڈیو بیان سعد رضوی دا چلدا پئے کہ جی انہاں دے جیڑھا ہے گھر دے اُتے ریڈ کیتے پولیس نے تے قانون نافذ کرݨ والے اداریاں نے، تے انہاں دے گھر دے اُتے ریڈ کر کے انہاں دے اہل خانہ کوں او حراست وچ گھن کے گرفتار کر کے گھن ڳئے۔ ایں تصدیق پولیس دی طرفوں حالی نہیں تھئی۔ بہرحال، اے صورتحال ہے۔ ایں احتجاج دے پیش نظر اسلام آباد دے وچ وی، کیونکہ جمعے والے ݙینہہ انہاں نے اسلام آباد پڄݨا ہا، امریکی سفارت خانے اسلام آباد دے رستے بند کیتے ڳئے ہن، لیکن صورتحال اڄ اے ہے کہ اڄ جیڑھے رستے کل بند ہن، اڄ بظاہر لڳدا پئے کہ او بندش یا او رکاوٹاں جیڑھیاں ہن، پولیس نے ہٹا گھدن، کیونکہ اتھاں اسلام آباد دے وچ ہݨ خطرہ جیڑھا ہے شاید محسوس نہیں کریندے پئے ادارے، ایں ڳالھوں جیڑھا ہے اے صورتحال ہے۔ البتہ مختلف چوک چوراہاں دے اُتے پولیس موجود ہے، پولیس دی نفری وی موجود ہے۔ تے صورتحال کجھ جہیں دے اُتے، خاص طور تے جیڑھے اسلام آباد دے داخلی خارجی رستے ہن، کل بند کیتے ڳئے ہن سارے دے سارے۔ تے نال نال جیڑھے مین جی ٹی روڈ ہا، او بند ہا، ٹیکسلا توں، اٹک پل توں، ایݙوں ول گوجرانوالہ، گجرات، وزیر آباد، انہاں سارے علاقیاں دے وچوں انہاں نے اے سارے بند کیتے ہوئے ہن۔ اڄ بظاہر لڳدا ایویں پئے کہ او رکاوٹاں جیڑھیاں ہن، اتھاں تاں کوئی نہیں، اڳوں شاید کتھائیں ہوون۔ اے صورتحال ہے اسلام آباد دی۔ اڳوں ٹردے پئے تاں اڳوں وی رستہ نظر آ ویسی۔ باقی خیبر پختونخوا دی کہاݨی جیڑھی ہے استعفے والی جیڑھی، او بڑی ڈرامائی صورت ایں ڳالھوں اختیار کر چکی ہے کہ استعفیٰ گم گار تھی چکے، کوئی پتہ کائے نہیں۔ گنڈا پور صاحب آہدن او استعفیٰ ݙے چکن، گورنر صاحب آہدن انہاں کوں استعفیٰ ملیا کوئی نہیں۔ استعفیٰ سوشل میڈیا تے ݙو ترے ݙینہہ توں گردش کریندا ودے، لیکن اوں استعفے دے اُتے وی ہݨ سوالات کھڑے تھی چکن۔ رات سݨدا پیا ہمی، جمعیت علماء اسلام دے رہنما ہن، سینیٹر ہن، قانون دان ہن، کامران مرتضیٰ صاحب، انہیں دا خیال اے ہا کہ علی امین گنڈا پور صاحب دا جیڑھا استعفیٰ ہے، دراصل استعفیٰ ہے ہی کوئی نہ، اے آئین دی منشا دے مطابق ݙتا ڳیا استعفیٰ کوئی نہیں، کیوں جو آئین دے وچ درج ہے کہ استعفیٰ جیڑھا ہے وزیر اعلیٰ اپݨے ہتھ نال لکھسی تے او ݙیسی۔ اے جیڑھا استعفیٰ گردش کریندا ودے انٹرنیٹ دے اُتے، سوشل میڈیا دے اُتے، اے استعفیٰ کمپیوٹر وچ ٹائپ شدہ استعفیٰ ہے، ماسوا دستخطاں دے، جیڑھے دستخط ممکن ہے علی امین صاحب خود کیتن، باقی کوئی ایسی ڳالھ کائنی، لہذا اے استعفیٰ استعفیٰ ہی نہیں۔ اے ہے کہاݨی استعفے دی۔ ݙوجھی طرفوں پی ٹی I آکھ چکی ہے کہ او خان صاحب سہیل آفریدی کوں نامزد کر چکن، اوہے ہی امیدوار رہسن، جبکہ نون لیگ دے لوگ وی، سینیٹر پرویز رشید دا ہک بیان سوشل میڈیا تے چلدا پئے کہ او آہدے پئن خیبر پختونخوا دے لوگیں کوں کہ ایں طرح دے جیڑھے سہیل آفریدی جیہے لوگ ہن، جیڑھے پاکستانی ریاست دے خلاف یا دہشت گرداں دے ہمدرد ہن بقول انہاں دے، انہاں کوں اقتدار اچ نہیں آوݨا چاہیدا، انہاں دا راستہ روکیا ونڄݨا چاہیدے، کم وٹ تے، مطلب جو وی تھیوے انہیں کوں نہیں آوݨا چاہیدا۔ کل D G I S P are the press conference ہئی صوبے دے وچ امن امان دے حوالے نال۔ کل ہی علی امین گنڈا پور صاحب جیڑھے ہن، پشاور توں خیبر پختونخوا وزیر اعلیٰ ہاؤس چھوڑ کے جیڑھے ویلے ڈیرہ اسماعیل خان پڄن، اتھاں انہیں دا استقبال تھئے، گل پاشی تھئی ہے، جھمراں، تاڑیاں، سب کجھ جیڑھا ہے اتھاں کیتا ڳئے۔ ایں دوران ہک افسوسناک واقعہ وی پیش آئے ڈیرہ اسماعیل خان دے وچ، رتہ کلاچی پولیس ٹریننگ سینٹر دے اتے دہشت گرداں دا حملہ تھئے۔ ایں حملے دے وچ نقصانات جیڑھے ہن او تھین کیندے؟ پولیس دے۔ ترے پولیس اہلکار شہید تھین تے نال نال اپݨا دہشت گرد وی کجھ مارے ڳئن۔ اے کجھ رستے ہن، اتھاں لڳدا ایویں کہ اے رستے اتھاں ہن بند۔ اے فی الحال جیڑھا ہے اے ریڈ زون ونڄݨ والے رستے تاحال بند ہن، انہاں رستیاں کوں نی کھولیا ڳیا۔ اے ہے کہاݨی۔ ایندا کوں اساں، چلو، اے صورتحال ایں طرح دی ہے کہ اے رستے جیڑھے ہن فی الحال بند ہن۔ مطلب جیڑھے رستے ویندے پئن، اوں رستے کوں اے سارے رستے بند ہن، مطلب ایݙو کنٹینر موجود ہن اڄ وی، تے اتھاں وی لڳدا ایویں ہے کہ اڳوں رستے بند کیتے ہوئے ہن۔ سامݨے ریڈ زون والے تمام رستے بند ہن۔ ہݨ لوگ جیڑھا ہے تہاݙے سامݨے ݙیہدے پئے ہوسو، فٹ پاتھاں توں موٹر سائیکل لنگھا، ایݙو لنگھݨ ٹپݨ دیاں کوششاں کریندے ودن، شودے ونڄݨ دی کوشش کریندے پئن۔ اے صورتحال راہ رستے دی۔ تاں لڳدا ایویں پئے کہ کجھ رستے تاں کھلے پئن، لیکن بیشتر رستے جیڑھا ہے انہاں نے بند کیتے ہوئن۔ اے تساں سامݨے ݙیہدے پئے ہوسو کہ اے اتھاں انہاں نے مٹی دے ڈھیر وی لائے ہوئے ہن تے راہ رستے۔ کل ایں جاہ دے اتے جتھاں ہݨ اے سامݨے پل ہے، اتھاں کنٹینر ہن، لیکن اڄ اے کنٹینر اتھوں ہٹا گھدے ڳئے سری نگر ہائی وے توں۔ اے راہ رستے دی صورتحال ہے جناب عالی۔ باقی خیر خبراں دے حال وی تو۔ اچھا، اے سارا معاملہ جیڑھا ہے، ٹی ایل پی دا احتجاج ہے ہک پاسوں، ݙوجھے پاسوں خیبر پختونخوا دے وچ ایں ویلے آئینی طور تے ݙٹھا ونڄے حکومت موجود ہے، وزیر اعلیٰ صاحب، لیکن وزیر اعلیٰ اپݨا اختیار وغیرہ چھوڑ کے ڈیرہ اسماعیل خان لݙ ڳئے، اپݨا سامان شمان گھن کے وزیر اعلیٰ ہاؤس چھوڑ کے تے اپݨا پروٹوکول وغیرہ وی چھوڑ ڳئے۔ تے او پروٹوکول ہݨ سہیل آفریدی کوں مل ڳئے تے سہیل آفریدی کوں نہ وفاقی حکومت قبول کریندی پئی ہے تے باقی جیڑھی پی ٹی I ہے او ایں ڳالھ دے اتے بضد ہے کہ عمران خان صاحب چونکہ نامزد کر چکن سہیل آفریدی کوں، لہذا سہیل آفریدی ہی انہاں دے وزیر اعلیٰ ہوسن۔ اے ہے جناب رستہ، راہ رستے the condition, صورتحال۔ سامݨے کنٹینر تساں ݙیہدے پئے ہوسو، اے سارے ریڈ زون ونڄݨ والے رستے ہن۔ خیابان سہروردی روڈ ہے، اے ریڈ زون ونڄݨ والے انہاں رستے سارے بند کیتے ہوئے ہن۔ ایں ڳالھوں جیڑھا ہے لوگ ہݨ پھردے ودن، جنہیں کوں رستیاں دا پتہ کائنی، او بیچارے پریشان ودے تھیندن۔ باقی صورتحال اے ہے کہ راہ رستے جیڑھے ہن۔ ٹی ایل پی نے پڄݨے اتھاں، انہاں نے آکھیا ساکوں 7 ݙینہہ لڳن، 10 ݙینہہ لڳن، اساں اسلام آباد پڄسوں ضرور۔ او حالی شاہدرہ پھسے ودن۔ سہیل آفریدی صاحب کوں ہݨ قبول کیتا ویندے، نی کیتا ویندا، اے ڳالھ حالی چلدی ودی ہے۔ اݙو اپوزیشن خیبر پختونخوا دی او متحرک ہے۔ رات مولانا فضل الرحمان تے گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی صاحب دی وی ملاقات تھئی ہے۔ تے نون لیگ وی، ظاہر ہے، وݙیاں جماعتاں جیڑھیاں خیبر پختونخوا دے اپوزیشن دے ہن، اوندے وچ ݙو وݙیاں جماعتاں پاکستان مسلم لیگ نون تے جمعیت علماء اسلام ہے۔ تے بس تریجھے نمبر تے پاکستان پیپلز پارٹی ہے۔ لیکن اے سارے وی مل ونڄن، ول وی خیبر پختونخوا دے وچ جیڑھے میجک نمبر یا درکار نمبر ہن ایوان دا قائد ایوان چݨݨ واسطے، او 73 ووٹ درکار ہن، جبکہ انہاں کنوں مل ملا کے 51، 52 ووٹ جیڑھا ہے اپوزیشن دے کولوں ہے۔ باقی ووٹ گھٹدن تے اپوزیشن تے اپݨا حکومت جیڑھی ہے اتھاں پی ٹی I دی، انہاں the strength پوری ہے، بلکہ پوری توں زیادہ ہے، 91، 92 ووٹ ہے انہاں دے کولوں۔ او ایں ڳالھ دا دعویٰ کریندن کہ سارے دے سارے لوگ او متحد ہن، ہک مٹھ ہن۔ اتھاں ہݨ حکومت دا کیا بݨدے، کیا نہیں بݨدا، فی الحال اتھاں ہݨ گرے ایریا دے وچ ہے صورتحال۔ نون لیگ دے سینیٹر پرویز رشید دا ہک بیان چلدا ودے، او آہدے پئن پیا کے پی دی عوام دے کولوں کوئی ایہو جہے بندیاں کوں اقتدار اچ نہ آوݨ ݙتا ونڄے، جنہاں دے ہمدردیاں دہشت گرداں نال، جیڑھے ریاست دے مخالف عناصر نال جیڑھے ہے اپݨے آپ کوں الائن کریندے پئن۔ تے اے ہے صورتحال۔ باقی راجدھانی دی کہاݨی تہاکوں شام کوں ݙیسوں، جو وی کہاݨی ہوسی لاہور اچ، پشاور اچ، اسلام آباد اچ، اے سارے قصے ݙیسوں تے فلڈ دی صورتحال وی ݙسیسوں۔ فی الحال فلڈ دی کہاݨی اے ہے کہ رستے بند ہن، کم از کم آکھیا ویندا پئے مہینہ ݙیڈھ ݙو جلال پور پیر والا دے مقام تے سکھر ملتان وے، ملتان جیڑھا موٹر وے ہے، او کھلدے نہیں کھلدا۔ اے شیئر لازمی کریں۔ باقی ڳالھیں شام کوں۔ فیس بک، یوٹیوب، ٹویٹر، ٹک ٹاک، سب کجھ۔